دا مردار دا گستاخان رسول گستاخان اہل بیت گستاخان اولیاء دا مرا والا اثر غرزے گی ایک گندی مچھلی سارے تالاب کو گندا کر دیتی ہے دا یا سچ مولزا ایمان تیر کا کہ پختون ہے اور میرا والا دعا نہ منی خیرات نہ منی پٹکے نہ منی کرامات نہ منی معجزات نہ منی جشن میلاد نہ منی ولادت باسادت نہ منی درود سلام نہ منی صدقہ نہ منی خیرات نہ منی اہل بیت نہ منی دیکھو شفاعت نہ منی وسیلہ نہ منی اور تے دل تڈک کے دیکھو اور بیال تتشی دکل نا کلویم پدے بنا خفکے گی مرا ولیدی دیل دعوت مور کوئے پخپلت دعام کولی درود شریف میلی پیر سے برا والا دوان سے برا والا طلّہ سے برا والا بل پخپل کینا زان سرا کسان کینوا دیکھو گور سورہ فاتحہ شریف سورہ اخلاص ہوایا اول اخیر درود شریف ثواب اہل بیت رسول اللہ علیہ السلام تا دا ثواب پنیت شہداء کربلا توبخ داغی روحنا بپی خوشحالیگی اول امام ترمذی رحمت مبارک فرمائی لما دا اہل بیتو مثال چه کم دے دا نوح علیہ السلام دا کشتے دا بیڑے دے اوہ تول سبحان اللہ اوہ خلنا خوض اسنازی اوہ سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت شان صحابہ شہداء کربلا شہداء کربلا نعرہ شجاعت یا حسین نعرہ تحقیق حق چاریا نعرہ تحقیق نعرہ حیدری دالی صاحب نم دواغشتن شیش دا شیع توب دم رسانی چی بنارے حیدری باندے نعرہ صدیق یا صدیق نعرہ فاروق یا فاروق نعرہ عثمان یا عثمان نعرہ علی یا علی نعرہ حیدری دکا تمات شوئے وایا ساپا دی پلیت خلمان دی شیکے گم مونگ سنیان حنفیان علی سنت و جماعت بیا کتوئے بیا خود پاکستان طول فوج وارے دا فل جرنل لوالا بریگیڈیر نا میجر جنرل نا وارے دا لیفٹن جنرل نا تر میجر تر کپتانا پورے پاک فوج چی دی بکل میدان توزی دی خوگورے باطل خلاف جہاد کئی دین دوانو دین سن 65 کے مالی دلی ما سر پنجاب سنٹرو سن 71 کے مالی شوب وطل نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اور نعرہ حیدر آوازوں دے عجیب خبر پر لیڈرانو باندے نشر میں گیا تو فلانی لیڈر زندہ باد جنڈو باندے نشر میں گیا پا کورنم لگو لی تالا شرم تدان تا پختون وے دا پردو نارینو تصورنا پا کورنو لگو لی دی بے الیکشن لروان دے شرم پکار او داغا اہل بیتو سرداران شہدادگانو کال کے چی داغی تذکر راشی داغی شہادت رو دش پی راشی نو پتا باندے خفکے گا ما پیریان کینی جنات اور شیطانہ ابلیس ملعونہ تب یا خلق دنے کے نہ منے کے اور